مشکلات اپنا پہچان سوکا محمدیہ شان سوکا محمدیہ مرشد واولیا مزیمن گونجت گون سیوگیہ کلب چوی اگر پیغمبران دل بستگیہ کربلا شنکی شہیدہ ہونا رمگا خزمیہ خزمیہ دست بازار عرص تونستوان فلکندگیہ سیدہ حسن حسین مرتضی شیر علیہ درٹنون دیر ادگار کو ہنگا حقالا طبیہ صدیقہ حضرت بلال عمرہ عثمان غنیہ مصطفیٰ صاحب و رفیقہ مجمولہ ولیہ کندہ گو حافظ بزرگان مرنسا سیدہ شہیدہ سنگ گورو خیمزر سودا کلونیا مزمیہ داخلونیا مزمیہ مرن مرتضیدگاں چپتو باطنیہ تک چکے برکتیہ مچورو کے بھیسلیبہ کاملے جلاب زیبون استغی دادا کیرانے سماہر کل کوری چیل پالا جنسدیرہ اشکتا بوسان سنے تین جگ دیگے شاہدیہ جلال کو حافظ حسینہ مصطفل امرادلیہ ہر مڑے انجے کرامات مصطفلگیہ بدیہ مقبرہ باقی کیران مقبرہ باقی بزرگان بیارتے ملکم بریہ لکھتا موساف کیرا گاروں سے سارا وریہ وکبر لکھیں تو انسل جند مرضیہ بدیہ جند مرضیہ بدیہ بیٹلا کوہ نشانی ظاہر اندیرہ وریہ برکتا بے محمد سائنہ موازہیہ سوستاری بلانا گھار کئی گھنس کی آشا سلیمان برکتانی پاڑ پارو تیزمیہ پاڑ پارو تیزمیہ زیارتا دنیا رسینی زرا چیر پلدی آشا منو بجار توری گزنا مستوکلیہ زندہ انو گزنانا صاحبہ بری مریدہ محمد وادناریہ صاحبہ بری مریدہ حاجیہ بھٹے علیسہ سموا حاجی حبیبہ پیر میر احمد سالی سرورہ حسن چیرہ لال شاہ محمدہ شیر شاہ پیندس پیر میر احمد سالی سرورہ حسن چیرہ لال شاہ محمدہ شیر شاہ پیندس گیرہ اولیاء پیغمبر وقت کلبیاں واہریہ آنکھ منظوروں درستان پاک ست گنجے گلیہ سرپرہ سانی خدای ساروان نزدی تریہ ندی تریہ بزتا مشکل کسائے فوجکینہ محکمیہ مالکہ سوالے مرکہ رب ذاتا واحدیہ بھالوی سید عزیز ساگیڑہ ولی نوکریہ ڈنگ بیرنگ سلے کرسی اسرا خوشین دلیہ کاغذان مورانج نگبی محکمہ بیم پیا وقت کانڈو قید آزا بیارا آزادی گھڑیا دل باندھی ہے ریابی بزتانی کوڑ کیا رحمتا معروم کسنے رب لوگا حجتیا حاجمہ ہمدرد پندے سید خانی نام دیا بستگاہ بیچی کمر رانگی نشاہا بسریہ بیل دیوانا کنگبی اکثری قانونگیا قانونگیا دفترین وخین جڑتا کشت تیاریں سجلیہ بھیجتیں سیدہ عزیزہ حادلی تکاتریہ میں سید خان خدا زیری سما رحمی گلیہ روحما آسان کناتوں بازہا سیخ نبیہ سیخ نبیہ سیبری ڈاڈا کتانی موجزاں ظاہریہ سید تو پرما دعائیں طلب پانے کیندلیہ سجنان بھشکاں خدا مرماف کان لکھام دلیہ جندہ اولاداں براتاں دوستاں کل برادریہ برادریہ سدھ بار متھاس تارا دل دلیلاں پیلویہ جھٹ پردائی براتوں پانزدویں صدی وحیہ چپ دیسا مصطفائی چندوان مستامنیہ منزلہ ہردو جہانی قلباں آسانگیہ منزلہ ہردو جہانی قلباں آسانگیہ روز سان غیبہ چھڑا بالنگران بیلے کبیہ دو جہان سردار راضی باغ سلمہ میں اسکیہ مثلا بیدیاں مخنارم تاگندہ وطیہ محمدی ٹولیاں باسوں جنتیاں سنگتیہ آمین آخری بتیاں دلیلاں زرتاو بھارے رواما بانگوی سوکای دلیلاں زرتاو بھارے رواما بست برسانے جڑی آدو برادا تی اسلام مومنہ براتا منیگاں گوشتے تے کسوا غلطے حالا کیندے درد لے کو دلا سائی چمن پہ سوزن کرے روبیاری
شیر بتا خلقتا پاک خدا مار تو پیدا کتا رنگ بستی آدمی ہے سلسلہ دا بے شمار بے شمار لال موتی گوگریاں رزق باقی دنیا کو نوکران پاکیں غلاماں پالتا کاریگرا نیک معصومی اثران پٹتا بسن سبا زور ہٹائے گی قوت امتحانی بسترا ہے بازہ استق سے ناظیر گی کو شیردان شیردہ دب پیدا کے چمن ہے ککے اٹھرا زیرگی فرمان رب درکفین اندرا شرم پابندی رسول مندگی بھی سنسرا سرسری کلمہ پڑی لکھی ہے دوبرا روشن سی کو شورا پنچ وقتان نواسا وقتان نواسا رزق داری ذات مالے کسی بھی سنسواتا صلاح دے گی جتیمان جائزے مسکین گلانی بھاگیا انداز گفتیں چین جاہی بیکسا خارج مدی تمائے انوی تالے کواہ ہوئی دیئے کاسے برا کے بچ قربان کمڑا دوزمی ماہ شروعی میل دھوپانی گرا زیارت بختہ ورانی دین والی ٹیسنا ہوئی منے کے نیت ہے حادثہ پورا کتال محاجید کی رسادت سہنسرا مجنوارا چنائے بولچی نے طالبہ بہادران ترسیس کیا پر گوڑیں گفتگا برن حقیں قاتلانی مشکلان سیکھتا ظالم زانی نظیر خان پٹھائیں سزا بدگمہانی دروگے نئے ورگی ڈاکرا چھاٹمی صدی جہانے کھلت برے نکشارت مکے ملکہ پیرزان گندگاں دے حالتا کسنے دے میر بوکن تردوان ایدہ مزارہ مصنیگے حکمانی سیر گورا زنشکارہ محسے کسن تلوں تیجنوں کسن لڑا ذات کی گورکی سنتی روجتی میں دفترہ لفترہ کانگاں کسن گروں تیرہ بڑوں تی پوستا پیروں چمان زارنے ناسوں دیوں تیروں بتا ممبران کو شیطانے منجرے تلنی صلاح لاٹ صاحب کو وزیران رٹوان میں ریتا راستے گواہی دیو خان مکتو دی صدگارہ ماسرہ تنخواہ دارے نمبریں دومیسلا شکرہ ذاتے نیاروں چیرگے گھر کو شدا شکوچے آسو جلابی محگیتا مگواہ حیات میداڑی ہوائے چک بیارے داشتا دیکھنے پر رامرے تے گار بے گھیرا گنا مالکہ داتا شدستا جگزوں پانی مہارا مہارا ساتھ چے ظلمہ کریے ساتھ چے ظلمہ کریے کو خدائی کلکھا ہے افسری اکان متو ورسی ایک واقع ہمہ وقت کفیتے حاکمہ بندند بازم مطابق خنہ چیکھنے گے ہیلہ مال کارون ابکوئے اشتہ سلطان دا تک دوری گے سلیمان بیتا اسفا بادشاہ منگوڑنا پشت پوشے تیرا بکری شداد دیتا وٹ بیتا گردنا موت چکا بستوین انہیں درو کیا جدا دھیانکنے سودا گریا میز والے کردگاہ ہے تاہداری تنگوانی سیسنے گرنا سوالا دیر کا جمع کھانا بربو لکھا سوال لکھانا بربو لکھا سوال پیس کی دیمی ملاگیں ترٹگیں کوڑی پدا مثل دیریں جری جزگی سیانے سوا سرپتے کی بار تندے دوئیں دے مانے سوارا ترکتا بندہ سرینا رکھ سجینا بنا پٹتا جانا اکماروں ہو ساندات پٹتا جانا اکماروں ہو ساندات کا کسنا دی تمثیلہ یشنا مندہ سواہ واجدی کلن پیرتان دہیں اللہ ہی درہ گوتم کرسی اپیلیں رحمتی چکان دیا آواز ہے توحید تیین بس توفیقیں ترہ من گناہگاری سوال اندر جکھم فی لنگرہ کردنا الوادہ کا پور گفتی گنڈیارہ لیکوان دل دہ صاحبہ کو نبی امتا مذہبی سنی صرف تکڑا بے بھلوا کٹلو بازی وگارہ ارکرازی بھی ارکرازی بھی خدا پیر محبوب اسپانی مہ امامات کا کامل اجمیر خواجہ سندھ نامان ابنا نور ممیران شریف موسیٰ سلیمان سنگلا پیر پچھانا دیتا پائے میں کی لجتا پائے میں کی لجتا کان کیا میر ساہیں سے شیخ بابو پتنا سرور میران سالی خور زندہ دیلوا سربرا جلہ سارا سرسا مصطفیٰ لال شاہ حاجی حبیبوں دکھنے حضانوار توکلی بری مریدوں دمڑوں دو دھیل رات پریسی کتنے جی لنگرا مار ترجمانی آن دھیر بغن مولیا چشم داران بیا کمبہن چیریں گرا تنگلے زلیر پاروں میں سواری گوازوا ہو اسلامی روش باریں لکل میں آجتا عجیب اللہ شرطو اسلامی روش باریں لکل میں آجتا چیلا بندہ کرو دین مرگرو تو برسرا کو حکمہ کا جرے گا مہر بھی گواری بنا گوٹھا نوزانو نبیاں
हाजिरानी बरकता सिंह तैयबा करने महार सोनाए बुनार हार सोनाए बुनार उस्तवान रतान जुआए धुर नबियानी फलार बीसवानी बाबलों के कुल हदीबी त्रमता हवांद में साहिड भी है वंक जफी उनका क्याम तबीजन रोशा कैथ जौलाना खुदा मकरगा गड़ा भी शेरा पेलो शीदगार तकने तापते हैं अपने होलंदरा खसरत फुरसान बोली बाज दुरे मुमदा बाधु जबरागा कोस्ती रो एक बार खसाई कलिया बस्तो में उमता खौलनी राजिक न गए आखिरी को मुमदा दा हुकुम वाला हुकुम जिब्रील लश्करा कादिर शाही पुलिस फौज की बारों सिला टोल टोलीगा खरोबों रुतबाएं मुमदा भाग थोड़ा बस्तगनी नीज सरदार दुआ हो आखिरा कांदे अल्लाह मेहरबान भी सही खुदा जन्नत का दीन सीने दो जिहानी बादशाह माल के बिस्ती महल्ला बागदान तेगा हर साये असराए रोह बीबी उडरा रब ताला बेनियाज़े पलकना छोका खुदा रम ताला बियारा ये किसान जान वासा तो कहा कसे मुसलमान को से अल्लाह हिदरा मोमिना मन्ने नबियन कलरा रे से तुआ गंदगी के नाम फन्ने देव का तो हमारी चले पुलिसा गोबरों के खंजराए दुश्मने दीने तो हारत कुलों के मोमिना सतिया बीजिया मास किली ग्रंथगान दो है सब पेल बारे घर खासो सीतमाना कुल गुनाह पेल शोके ढेर लोची कातिला जालिमे जानी नजीरा बेनमाज़े जाहिला पुण्यानिया बरोगोया जितीमानी सियान लहालुनिया गिरोगों ढेर लुटों बेक्सा गुरगवाधिया पुलोगोया शरीफानी पिसान लापसी वपवादों सोमकिलों बेजमाना दरकुआ धुआ कराजानी लगी पिपड़ा काबिले मनसाडगार खारे सैमी कपला हो एरगा समझे गुनों खांदे मायरों तो हमारे गीवरों तो चाजमी का बंदरों तो कोपरा दरकती पुरसलाता हीड़ते जमीरा पंडरेड़ी ससरा बार ग्रहे है सौदागरा से सपन बना बिस्तरा बगला तेरे स्नाती गुरी सके नियारे वसे गो को सेंदिला बांगवा सापात खाए अपने कसे अखरा थरे अजमेने कलम मालू पे करां देखता है बार से सानी हस्ते जानी हरगे अचकला बिस्तरा हंगर तो बिले है सारियां हैदवी सदा मनागे नए मिलते दरमियान जोर जोरा गए तुमने खुद भी ये रवाना वक्त की थके चरिया उदादी की गुंबियाना इसराफीला सूर दस्ते को हुकुमा सीट का आजमा जूती जुड़ा बिचुगा सीरी पलमा कुन चरी जंदरा इदा मुसीदी बेरवा खलता पानी फनाका बतनिंदी जबराना बसरे जाता इतने लिखा कहर जौलान गा फर्श में पाकस तीरा बराबरी पैदा कश्मीरा बराबरी पैदा खां कपड़े पर जंगली का कुकड़ी काहे मकाना मुद चिपकाले म्याजिंद कमोरी उस्माना पाद के खलकत बाबा गुड़कना देन का रोश का करगा गड़ा दीने हुए अटे का चिकरी तक सीतरामा को हवाड़ा लोफ जहां गाल के पाके खुदाई को कभी जोरा बरा सीधर देवाजत बक्के दुनिया दारे वडाना सच्चे मौलवियों कादिर ने के गुलाम सुल्तान सब लोगों देवने से का पुराना ये दो बरानिया रोमनिया भस्म जोरे से आके दामी गजवाते खुद देखो बेक्साम किरदामी गजवाते खुद देखो बेक्साम दो बरानिया रोमनिया भस्म जोरे से किम ताजल कुंचरा की कान तो मेड़वा मन से वो सब सगान वो से आदम पुत्रा ध्यान चीर सिगे से हमें सिंगे दिला दगला लानी हमें से मेले मोती तंगवा दो जहां बिल्ले मुस्लमान जुड़ता काफरा नया सच्चे खुदा हाजिर से सारवा कार में कुल को बंटी खुदला कर दे हां इसने परवाद नहीं बाज से तरसी दराने मेहरबान की गाड़ी है मालिक को बंदवा अदमती बेकनी है कसेलोटी दातना हीलाल तफार तय न चाहे गिंदवा को भी चोला को कम मुमेल खान